ماشاءاللہ اب ہماری محفل بالکل اختتام کی جانب اپنا سفر کر رہی ہے، اور اگر حقیقت کہوں تو محفل کا عروج بھی پہلے بھی عروج تھا، اور انشاءاللہ اب عروج جو ہے وہ حد کمال کو پہنچنے والا ہے۔ ہمارے محبوب قاری صاحب میں عرض کروں گا کہ اپنی مسند پہ تشریف رکھیں۔ حضرت قاری صاحب کی طبیعت خراب ہے، فرما رہے تھے اگر آج منڈیالہ کا پروگرام نہ ہوتا تو میں اللہ کو حاضر ناظر جان کے کہتا ہوں کہ میں نے بالکل بھی سفر نہیں کرنا تھا۔ قاری صاحب نے اتنی زیادہ محبت دی ہے آپ کو، اب ہمارا فرض بنتا ہے کہ قاری صاحب کو اس طریقے سے سننا ہے کہ قاری صاحب آج یادگار طریقے سے تلاوت کریں، سب کہو انشاءاللہ۔ ذرا قاری صاحب کو اپنی بیداری کا ثبوت دینا، سب محبت سے کہیں سبحان اللہ، پھر ایک دفعہ کہیں سبحان اللہ۔ حضرت قاری صاحب جتنا حضرت کی طبیعت اجازت دے انشاءاللہ آپ کے سامنے پڑھتے، اور انشاءاللہ دعا بھی کروائیں گے۔ باہر سے آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہے، کھانا تناول فرما کے جائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میں آپ کی محبتوں کو سلام پیش کرتا ہوں، بہت شکریہ، اور اللہ تعالیٰ اس ادارے کو دن چوگنی رات سوگنی ترقیات سے مالا مال کرے۔ توحید و سنت کے عظیم امانت دار حضرت مولانا حبیب الرحمن آوان صاحب، ان کی محبتیں یقیناً ہم سب کے لیے بالعموم اور اس علاقہ کے لیے بالخصوص سرمایہ صد افتخار ہیں۔ اللہ تعالیٰ کی ذات ہم جیسے غریبوں کو بھی ان سے تعلق رکھنے کی توفیق عطا کرے۔ بڑی خوش نصیبی کی بات ہوتی ہے کہ اگر کوئی بندہ علم و فضل کا امانت دار کسی علاقے میں ہو تو وہ علاقہ بڑا خوش نصیب ہوتا ہے، اور اسی کی وجہ سے علاقوں کو شہرتیں ملتی ہیں۔ اللہ تعالیٰ آپ کو بھی حضرت کا وجود مبارک فرمائے۔ آدھی تلاوت انشاءاللہ آپ کریں گے، اور دوسری آدھی جو ہے وہ بھی انشاءاللہ آپ ہی کریں گے، ٹھیک ہے؟ میں ذرا میرا گلا متاثر ہے، محفل آپ کی ہو چکی ہے، میں الحمدللہ اس پر آپ سب کو بصد مبارکباد پیش کرتا ہوں۔ کامیاب محفل پر عزیزم انعام الرحمن فیض الرحمن صاحب اور ان کے دیگر رفقاء کار اور قبلہ شیخ سب کو مبارکباد پیش کرتا ہوں۔ یہ کامیاب محفل ہے الحمدللہ۔ اللہ تعالیٰ سب کو سلامت و کرامت رکھے۔ میرے ساتھ رہنا۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى وجاء رجل من أقصى المدينة
माशाअल्लाह माशाअल्लाह। قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين. الله ما شاء الله ما شاء الله. فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين. وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى قال يا موسى إن الملأ يأتمرون بك قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين.
शुक्रिया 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 शुक्रिया। قال عسى ربي أن يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير शुक्रिया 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 आपकी मोहब्बतों का शुक्रिया शुक्रिया وأبونا شيخ كبير
ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين
خير من استأجرت القوي الأمين. आदि तिलावत तो आपने करनी थी, आप खामोश हो। जरा जोर से आदि तिलावत तो मेरी जान आपने करनी थी। शुक्रिया शुक्रिया शुक्रिया। قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي إن خير من استأجرت القوي الأمين. قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين. قال إني أريد أن أنكحك إحدى بنتي هاتين على أن تأجرني 8 حجج فإن أتممت 10 فمن عندك وما أريد أن أشق عليك.
أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل. أيما الأجلين قضيت فلا قال ذلك بيني وبينك قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والليل إذا سجى والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى
बहुत शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा qala वलल्आखिरतु खैरुल लक मिनल ऊला ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله مولانا العظيم.